نزوم أب السودان زمارخو زلو أب نابنت مالي أب زحلفة خلت سلسلة معلتي أب كمرخو استمارخو بدعم السريع استمارخو تجارسي مخنياتو زقاص أراد الجنبوتا سلزي بلو دعم السريع أب حدقا خيودقو هيوتهم تماريخهم كاب كينات كاب حماق نقرات وزيا ممكن السم هيوتهم كو حسن قصالي بديبلوماسي مستوما بإثيوبيا أب أديس أبا زلو نايلو تحيلتات جنرال صادقان زركبهم ጌታቸው ወንዘለውም مسوم كوينكم مس መንግስቲ ኢትዮጵያ ተሓባቢርኩም አቡ ሕስ ቦታ ዝቕመጥሉ ወይ ከዓ ነብሶም ዝድሕኑሉ መንገዲ እንተ ተፈጥሩ ዚኣ መልእኽትላትኒ ተጋሩ ሰላም ክቡራት ተኸታተልቲ ሊሎ ቲቪ ከመይ ውዒልኩም ከመይ ያምሲኹም ከመይ ሓዲርኩም ያ ኣብ ዘለኹ ዓዲ ንጉሆ ረፋድ ኣሎ كم يحديركم كلا خا درجنا ممساي جزو يا بزخونة كم يوعدكم كم يحديركم يقرمني تمالي أبزنا برا حدا مدب سرح خو تمال زي يكون حفشة أقدم أبيل السرح خو بزعبا أب السودان زتمارخو من سيات تجارو ويكا عطوقات وتهدرات ناي هو حتى أب السودان استشطو تشيطمسي ناب البرهان مسناي البرهان سراويت بحنساب تماريخهم بتناي دعم السريع تواقع حيل مالتي حجو انتايلهم دخونا ولا بمسنجر ولا بملأختات زمت آنسي سوداناويان يوم ناي البرهان AIU بزح نجارات مالسي زي مأمان كادرات واحد كاب كادرات واحد ولو نام محبرة وميديا زري زلخو نسي زل أبناء مني عن تبوير يعني رأي AIU يبلون يرم مالتي أنتم سبات تناي شررينا ونكوخم إلكمو أخلابات هو واحد إتي زاب يمان زلا فيديو تريو هذا لهم زاقوالت الزارب زلا زيوم تريو هم زلهم بيمان زلو أبزا فيديو أقريبا زلو توم بس أقام زلو أبزناي كمروخ زبهال بدعمل سريع استخايدة متقعتي زتماروخ يوم توم بيمان زلو زاقوال زلا توم كوفيلات الزارب زلا نيار مع عسرت سلستريا قال زلاتهم كأ أبشررينا استماروا ولا نعوم كأخم AI لكم نسومسي انترفيو جيروم تزاريبهم نسدروم تراخيبهم كل نجر نعومونيا هو حتى لما بونت بچا دبل استزاربو ابز ناي سمناي حيلتات مكل خال تግራይ نبر دعا كمزي نام مخفاء قصو كي يخون وي كمزي ناي ننعقو زلنا كي مسلو سبنبر نتنبري زي حجي ناي عطق هو حتى يكون كون هجي زي حقا حيل هو حتى اب تقراي زلو اتناي تمالا حيلتات من كل خال تقراي اب سدتن اب حرام ريت تقراي اب عطقا وقالسن يزلو سلازي نتنسو زمارخومون I don't know باچا دبله AIU ناي كعشو زروطو زغويو غلمله غيرا هو حت سريحاتهم بركن دو ايتمارخونان يبلني يرشعو غزي مالسي زي لاقص انديو ግን ولا نعوس مأمان كنسونينا مالتي هو حت ندحرق حساب كندزي اخلاباتان كادرتاتان نحقي كحد زبلو انت خوينا مالتي لازم طعمي يقرميو منساي تግራይ ابزي عدو حجي ابزي ملكوته خويناتن اب كلتين حدا ابزي عدو كالاي ነገር ከ ابزي ملكوته خوينات كم قوصلي يرግፍ አካል ይጎድል حماق አመራረኸ ከ ይማረኽ እቶም ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝማረኹ ብሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ብእውነት መጻኤኦም ብሩህ ዝኾነ ዕድል ኣለዎም በቃ እቶም ኣብ ሱዳን ዝማረኹ ግን ሱዳናውያን حماقات يوم إلا زي كونكوسي اترف مروخ ككانا خونس
ኣጽዋራቶም ንጽባሕ ዝኸውን ምዕቆብ የብሎም ክልቲኦም ሓይልታት ናይ አልቡርሃን ይኹን ናይ ሓምዳን ዳጋሎ ቀዋሚ ዕርድን ቀዋሚ ድፋዕን ቀዋሚ ዝኾነ ዝውንን ወደጀን የብሎም በዚ የጥቁዑ በዚ ድፉ በዚ የጥቁዑ ስለዚ ኣብዛ እዋን እዚኣ ዝማረኹ ተጋሩ ናይ ምህላው ዕድሎም ያ ታይና መخن ብል የጸብቆሎም በቃ ስለዚህ يحزنك ኣብ ኢትዮጵያ ምምራኽ ብሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ዝማረኽ ትግራዋይ እሱ ማለሲ ገነት በቃ ገነት መንግስተ ሰማይ አይንፈልጣን ግን መጽሐፍ ቅዱስ ከም ዝብለና መንግስተ ሰማይ በቃ ያ ኮሚ ማለት ኣብ ሱዳን ኣብ ዘይምልከቶ ኩናት ኣትዩ እሞኸዓ ተሸይጡ እሞኸዓ ዝማረኽ ዘሎ ግን ይገርም እዩ ማለት መዋጽኦ ፍጠረሎም ምስቲ ቀዋሚ ዕርድን ዝውንንዎ ደጀንን ዘይምህላው ዳዕመል ሰሪዕ ክንደ በቃ ያ በቃ የጸብቆ መወዳእታ ኣነ ዕድሎም የጸብቆሎም የዝብል ምክንያቱስ ብዲፕሎማሲ በዓል ጌታቸው ረዳን ጻድቃንን ብዲፕሎማሲ ምክንያቱቲ ዳዕመል ሰሪዕ ምስ መንግስቲ ኢትዮጵያ ጽቡቕ ርክብ ስለ ዘለዎ ኣብዚ ጉዳይ እንተሰሪሑ ዝበለጸ ምክንያቱ ኩሎም እውን ቶም ኣርሚ ሰብዓ ኣብ ምተማረኹ ኣርሚ 13 ይኹን ኣርሚ ሰብዓ ኣብ ሱዳን ናብ አልቡርሃን ተሸይጦም ዘለው እዚኣ በዓል ጻድቃንን ጌታቸው ረዳን ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ኬርያ ኢብራሂም ጀነራል ጆን መንጋግ ዘለዎም ኩሎም ቶም ናይ ለውጢ ጀነራላት ኣብ አዲስ አበባ ምስ መንግስቲ ኢትዮጵያ ጽቡቕ ርክብ ዘለዎም ንሶም ብዝፈጠርዎ ዲፕሎማሲ ኣብዚኣ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ከማን ንህወሓት ብክልቲኡ ክዋጋእ በርባዕቲኡ ሸነኽ ክዋጋእ ይኽእል ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣተሓሕዛ ምሩኻት ኣጸቢቑ ኣብ ውሽጢ ሱዳን እውን ምስ ዳዕመል ሰሪዕ ምክንያቱ ዳዕመል ሰሪዕ ናይ ዲፕሎማሲ መሓዝኡ ስርዓት ብልጽግና እዩ ስለዚ ኣብዚ ወላ ተጋሩን ደለይቲ ለውጥ ብምልኡኹም ምስ ብልጽግና ኮይንኩም ንብልጽግና ዲፕሎማሲ ፈጢርኩም ምስ በዓል ጀነራል ጻድቃንን ጌታቸው ረዳን ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ጆን መንጋግ መኺርኩም ዳዕመል ሰሪዕ ኣተሓሕዛ ምሩኻት ኣጸቢቑ እቶም ናብ አልቡርሃን ተሸይጦም ዘለው ተጋሩ ብምልኦም ናብ ዳዕመል ሰሪዕ ክማረኹ ምግባር ማለት እዩ እዚኣ ተቀዳመይቲ በቃ ሓደ ንህወሓት ትስዕሩ ኣለኹም ካልኣይ ነገር ከዓ ውሕስነት ተጋሩ ተቐጽሉ ኣለኹም ትፈጥሩ ኣለኹም ማለት እዩ ኣነ ከም ዝመስለኒ እዚኣ በቃ ምክንያቱ ዝኾነ ብዛዕባ ዞም ተጋሩ ብዳዕመል ሰሪዕ ዝማረኹ ዘለው ዝጣበቕ ሓይሊ ክሳብ ዘይሃለዎ ከምቲ ዝበልኩኹም ቀዋሚ ደጀን ዝውንንዎ ዕርዲ ዝቋጻጸርዎ ሓራ መሬት ናይ ነዊሕ ግዜ ስለ ዘይብሎም ዳዕመል ሰሪዕ ውሕስነት ናይዞም ምሩኻት ተጋሩ ብጣዕሚ ኣስጋኢ ጨካናት እዮም ከምዚ ክገብርዎም እዮም ገለመላ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣስተውዕሉ ሕራይ ተማሪኾም ኣለው ጽቡቕ በቃ መንግስተ ሰማይ ገነት ከም ዝኣተው ንበሎም ዕድለኛታት እዮም ንበሎም ጽባሕ ግን እንታይ ይኹኑ ዳዕመል ሰሪዕ ዝቋጻጸሮን ዝውንኖ ናይ ኩሉ ግዜ ዕርደይ ዝብሎ የብሉን ሎሚ የጥቅዕ ይቋጻጸር ቦታ ጽባሕ ይድፋእ እዩ ዘሎ ኣብዚ ናይ ከምዚ እዋን ኣብዚ ናይ ከምዚ መድረኽ እዞም ኣካላት እዚኦም እንታይ ይኹኑ
هايس كنغورن تا يخونو نزيئة دبلوماسي أفوسا نزيئة دبلوماسي تعوتا تغارو مسعدكان مسجيتاچو مش كلهم ناي لوط حيلتات كوينكم بمنقد بلصقنا بمنقد منقسي إثيوبيا نزوم اب تحتي دعمل سريع تماريخهم زلو منسيات تغارو وحسنتهم الرقاقوز صب مولؤتي اب ارم سبعة اب سودان زلو ترنفيلو ناب دعمل سريع خيدي كماراخي ازيا كتسرحوا ناتي لبوايان انتغارو كال كاب هو حتى يتصبيو اسك هو حتى يكتبليات مال تماريخهم اسك هو حتى يكتبليات مال نيرو خوينات اسك هو حتى يكتبليا تمال نيرو دبداب درون اسك هو حتى يكتبليا بزعبا ارم 7 قلمله تا يكتبلمو سلطاني وي موت يلاكو ستالين صحيفو زلون تاريخمو قدم ابيلو بقى نقولو كوينيو ابي احمد قدمي مفرطاطو كمتناي درغي نسومن نحده سومن دي نخلت سومن غزياو منغستي زاوجن تسفاي قبر كيدان كومو ادالو بولا حدا جنرال يبل نيرو يحجج نيرو مخنياتو وغعزنا معراب تግራይ حراق ينا تفارقلتي نابوتهم مملاس زي كونسي 4 كيلو زتمنطلنا يا سلطان مملاس زغدفنا يا هابتي مبحات ازيو اب كوينات اتينا زلو ويك اب كوينات اوجنا زلو صمدو فطيرنا زلنا مسناي كوينات حيلتات يبل نيرو ستالين توديا زبا منشمو هايله سوري هايله ددب زي كانغارو نا استراليا كانغارو كوم بل نيرو حسبوا سلازو خبرات تخاتلت ليلو تي في كاب هوحات منم بقى تخوينات انكان حجه تجمير سكاي تجمر قدم تزاريبنالو معراب تግራይ ገለ እዚ ايش وشي اي تحسبوا كتملس تتخون صمدو فطيرا مستناي كوينات حيلنا فاقو كوينات بزي كوينات كنبر زي كل حيلي مسو صميدا نتنسس تقاصرو مريت تግራይ كتوحساي كالتن هوحات نتي ابتنسس تقاصرو تغارون ابوتون كتملساي كالتن هوحات ابتنسو ابتي شعبيا زقاصرو بوتاتاتنا ايروبن بلو مخدان غروسرناين زلو شجرات كتفتحاي كالتن هوحات اين تاني كومنتيلاتن شعبيا دا احلفون بالصقنا خهبا سلازي شعبيا زبلا كم مقلو وصسخ ابرخا خوني انا ام مقله زخون تيلوا شعبيا تغبرا هو واحد كتوصيا اقحوتا طرنف بلا انتن ددبيت انتن قولاتن بين انتن رباطات تكزه كتكيد تخيل يا شعبي هو واحد تزا شعبيا سلازي تزا شعبيا منفصام سلطانا مقصالن انت زي كوينو بزعبا حزب تግራይ بزعبا مريت تግራይ اينتان ايقدسانيو هو حات ريناينا كريون صنيحنا معراب تግራይ زملس بدبلوماسي عدتات ايروبن غلو مخدان غروسرناين زملس بدبلوماسي قبل كلكم مس منغسي اثيوبيا خونكا دبلوماسي فاتيركا نشعبيا دسيقا إزم حزبنا مربط زبلس قال ولا حدا اتمس إثيوبيا زلو اب تحت سراويت حيلتات من كل خال إثيوبيا زلو بغداي دبلوماسي اب تحت شعبيا زلو خا مس إثيوبيا مخير كان تمحازي خان زتي خان نشعبيا دسيقا ازيو قال ولا حدا سو ازتات يوتي حفشاوتي زلو تي ناي مروخات غداي زملكت اب ኢትዮጵያ እዚ ሓንቲ ጥይቱን ክትኩስ የብልኩምን ተጋሩ ተገዲድኩም ሕራይ ወ ያ ይርዳኒ ምክንያቱ ንሕና ወታደራት ኢና ነርና ምሻዕብያ ተገዲድና ኢና ክሳብ ዕድል ዘይረኸብና ነምልጦሉን ናሃድመሉን ነብስና ነድሕነሉን ካባርነት ነፃ ንኾነሉን ናቶም መገልገልቲ ኢና ነርና ዝበሉና ንገብር በቃ ሙቱ ተይሎምና ንመውት
በቃ ዝቦሉና ኢና ምክንያቱ ኣብ ትሕቲኦምና እንታይ ንገብር መማረፂ የብልና ዕድል ኣብ ዝረኸብናሉ ግን ከላስ በቃ ወላቲ ዕጥቅና ደርቢናሎም ኢና ምክንያቱ ሲ ካባና እቲ ዕጥቂ ይኸብር ተባሂሉ በቃ ንስድራና ከይኣስሩ ዶ ገለመለዶ ምስ ዕጥቁ ሃዲሙ ዕጥቅምፅ ተባሂሉ ስድሩ ተኣሲሮም ገለመለ ከይበሃል ስድራና ኢልና ትዕጥቂ እውን ሲ ነቲ ናይ ለውጢ ሓይሊ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ሱዳን ዝነበረ ናይ ለውጢ ሓይሊ ኤርትራዊ ንዕኡ ክኸውን ወይ እውን ገለመለ ንዓና መከላኸሊ ክኸውን ኣይዓጠቕና ዕጥቅና ደርቢና ምሳና ዝነበረ ኣፅዋራት ሓዲግና ኢና ሕቆና ሂብና ነብስና ድሒና ማለት ስለዚ እቲ ምግዳድ ናይ ግዴታ ናይ ወተሃደራዊ ግዴታ እሞ ከዓ ናይ ባርነት ይርዳእኒ እዩ ህወሓት ንዓ ተጋደልላትኩም ኪድታ እንድዕላ ዲኻ ኣይጋደልኒ ክትብልዋ ኣይከኣልን እዩ ምክንያቱ ምስ ሻዕብያ ኮይና ካብ ሻዕብያ ዝገደደት ንተጋሩ ኮይናላ ህወሓት ማለት እዩ ሶ እዚ ነይሩ እቲ ኣብ ኢትዮጵያ ነብስኹም ኣድሕኑ ብጣዕሚ ኣብ ኢትዮጵያ ክትማረኹ ከለኹም ናይ ጸጋ እዩ ስድራ ቤትኩም እውን ንባዕልኹም እውን ብጣዕሚ ዘሕጉስ ነገርን ጽባሕ ንግሆ ዘኹርዕን እዩ ሎሚ ኣካልካ ጎዲልካ ሎሚ ንስኻ ተሰዊእኻ ጽባሕ ዝኾንዎ ስድራ ቤትካን እዚ ኣብ ግምት እትውዎ ኣካልካ ተጎዲልካ ሎሚ ጽባሕ ንግሆ ንመን ኢልካ ኢኻ ኣካልካ ጎዲልካ ክተዘንትዎ እውን ዘሕፍሪ እንተ ተሰዊእኻ ስድራ ቤትካን ደቅኻን በዓልቲ ገዛኻን ኣበይ ተሰዊኡ ኢሎም ንኽፀውይዎ እውን ግደፍዶ ክኮርዑልካስ ንኽፀውይዎ መሰውኢ ምኽንያትካ ትብዓት ኣይህቦምን ንኣኻስ ኢኖምስ ብዛዕባ መስዋዕትኻ እውን ክውረ ከሎ ርእሶም የድንኑ ማለት ሶ እዚ እቲ ታሪክ ነብስኹም ኣድሕኑ በቃ ተማርኹ ወላ ኣብ ሱዳን ምምራኽ በቃ ቀዳምነት ረኣይዎ ብዲፕሎማሲ ከዓ ክድሕኑ ትኽእሉ ኢኹም ከምቲ ዓንተ ብዝብልኩም ምስ በዓል ጻድቃንን ካልእን ናይ ለውጢ ሓይልታት ኮይኖም እቲ ዲፕሎማሲ ተሰሪሑ ክድሕኑ ትኽእሉ ኢኹም ነዚ ዝመስል ክቡራት ተኸታተልቲ መደበይ